آس تمن تیر اس تمن حضورو فرمو بنو کلبس یسا ساو جی چھ امن ساو جن بدنس پیٹ ییتیا مسوال چھ وال چھ ات والن ہندس بقدر کر رب العالمین آز مسلمان جہنم نش آزاد تھی وشتو دنیا من ساو جن ہند وال زیادہ کن مسلمان زیادہ کچھ زیادہ مسلمان اس لیے انشاء اللہ گھس مغفرت صرف گھس آ ربس منگ منگ کر وول اگر کس وون نسا یہ شب برات ثبت کی شنگ تو اس کیا پریشانی اچھا تس پریشانی اس ربس آج مغفرت ہین انشاء اللہ توے آو نا لیلت البرات تر تو یل احادیث من ثبت زیادہ کرنے بہ کت بہ کت ات من گھس کرو کیا اگر ات من کرو ٹائم کم بہ وات نا انشاء اللہ تھی پگہ برابر بانگ تین پریشانی چھ کھین لیکن بہرحال بانگ تین واتن کچھ ربس کر زار بار تمہ مختصر الفاظن مز کرو کیا ات راتس مز میون پیغمبر دیت حکم ترے نمبر اک سومو لیل رہا رہا قومو لیلہا راتس کدو شب دری کیا کرو شب دری یوتا تہ ممکن گس دہلی تھو روز اگر ممکن گس اور بیش بیاکھ چیز ثبت حضور اسلام چھ گمت ات راتس اک پھر قبرستان کیا چھ گمت وہ گز کام کرو اس تر ہیکو کرت اس شمع زالو نشن کنے حلو پلو ام چھ کنے کتہ اس تتہ من ژوٹ کھین خطر حلو کیا کھیے گا حلو کیا آ گو وچ حدیث کیا چھ حدیث چھ واریاہ احادیث قدامت بہ کر اخ حدیث تہ زدیث بیان زیادہ نہ کہین تک ٹائم بہرحال کہ موقع گھس بہن کام کری بات پہ بات حضور علیہ السلام پنس حجر پاکس من اچان حضرت عائشہ سندس مکانس من اچان بسترس من وسان بستر من وت حضور حضورن سوچ عائشہ شنج عائشہ پی نندر عائشہ ونان نہ بس ہوشیار حضور ونان عائشہ شنج عائشہ وغیرہ عائشہ صدیقہ ونان حضور اسلام وت اچانک بستر مز تھود یتھی بستر مز تھود وت حضور اسلام بس وچان لیکن وت کت کان تھود قام رویدا بڑ آرام سان یعنی اتکنا نرمی سان عائشہ تہ گھس نندر خلل گھسن تھوپ کر عائشہ ونان حضور وت تھود بس وچان حضورن لگ پن پلو صادر ولک لیکن رویدا بڑ آرام سان پت کر حضور اسلامن فتح الباب رویدا حضورن کھول درواز بڑ آرام سان حضور درائے درواز کھولت نبر لیکن کت کنان کہ بکس گھس حرج گھسن دبا حضور علیہ السلام یتھی نبر درائے حضور پتہ عائشہ شنگت عائشہ ونان بہس نہ ہن شنگت بہس وچھا میون پیغمبر کیا کر عائشہ ونان مے گو رشک مے گو دلس من خیال پود خبر حضور ما گئی بے کس ہند گھر دبا عائشہ بہ درائیس گرد سان نبر ساڑان ساڑان ووتس بہ اچانک زن گاش ہو تک پندہم ثندر آسان چمکان آسان ژودہم ثندر آئے تچ بہ حضور وت مزار واقعی قبرستان کت مس قبرستان تہ ایسا حاج وچم یور نبی پاس حجر پاک ہور کیا قبرستان نیران نیران یپر قبرستان چھ یتھی ات وچ حضور وچ عائشہ ونان بہ حضور وچان حضور مومن خر دعائے مغفرت منگا مومن خطر دعائے دپان مے کر پنس پانس ملامت مے کیا گو بہ بدگمانی کران دپان بہ پھرس پوت کھورے واپس بہ درائیس واپس کمرس کن حضور تہ گئے فارغ حضور پھر واپس مے وچ حضور ما رٹ مے بہ بچس تیز لیکن حضور تل تیز قدم یل مے سوچ حضور تہ لگ تیز پکڑ مے تل دعوت سائز بسترس مز حضور تہ سائز کلب کمرس مز بسترس مز مے کو حضور شاکی بس پیچھے کران مے کو شاگ لیکن شانش مے کھسا بوڑ بو حضور عائشہ سے کیا شانش خری شا تم یار سا کہے نس تم نا کیا تھے دلیل آشو تم اس کہے نس اے تم اس شود شود تم نتا ونی مے سویز مے ونانچ کس ونا وہ حضرت عائشہ طور پھر وہ بچہ وہ کھلنا رہا دوما یار بہ حض وان پوز یتھی ونک سورے واقع یتھی بسترس من سو پتہ اس کو تھی خیالس من خبر بہ ماشین بنا شجس نہ کی بس پور وچان یز کال تو نبر درو مے اس کو تھی پیچھا مے تو تھی ما گو بے کن گرس من اتہ اس وچ مے تھی مزار بہ قسم دعا مانگا بہ اس پھرس واپس بہ اس مے بھی مانگا دبا عائشہ سے تو حضورن تل مک ترون مے سینس کیا درور عائشہ پیغمبر بارن من چھ کاسی کرانی اندیس سکار چھ حق طلبی
خدا گو پیغمبر ہک نہ حق طلبی کرت کہیں تن واقع شیان یتھ بہ بسترس مز ووت نبر کر گئے کرک بوش میں نبر کر کر حضرت جبرائیل آمد کز آمد جب تو یا رسول اللہ نبر نیرو مے مک اندر اسیو تو نز اندر اصحاب اچھنا عائشہ موجود تمشن غلط سر مبارک پہ دج موجود پیغمبر اس نہ اور ارے سمجھے پیغمبر اس نہ اور کی تے جو شروع میں واقعہ آمد حضرت خدیجہ الکبرى یل حضور بروکن فرشتہ اس ایمان ادس حضرت خدیجہ تلام پوس تھول فرشتہ غاب گسا پتہ بے پوسا فرشتہ غاب گسا بے حضرت پت پردون یہ فرشتہ اور رک نفر تگے شیطان اگر آسے سسل ہے نہ کیتن سول کس دمس آشا چشین پتا کہ سسا ام موجب اندر چسین پوس کی تی ون نبر نیرو یا رسول اللہ بدراس نبر میں ون جبرائیل خدا صاحب چی ونان تو کیا آز آرام من تو شنا پتا آز شب برات آز پندہم شب آز رب العالمین کران بنو قلب کن ساوجن وارن بقدر لوکن مغفرت تو نیرو لوکن خطر کر دعائے بہت سدرا گزرا مغفرت مانگنے خطر حضرت نبی پاک لیکن کت کان درو آشا کورن حرج آشا گئے پانے ہوشیار بیا حدیث حضور علیہ السلام جو تشریف فرما اچانک وہ رات لے تھوت لگ نماز پڑھ نماز یہ مطلب کہ نماز پڑھو یت رات اس نماز پر حضور اسلام قیام رکو سجد یتھے حضور اسلام سجدس مز وت آشا صدیقہ ونا حضورن کر یوت طویل سجد حضور چن حرکت تے کران کہ میں کو ڈر میں کو خوف مگر حضور اسلام کو شب روح مبارک میں کو قبض بو خصوص بدرائس تھود وتھت میں کر حضور اسلام پائے مبارک زیر یوتھے میں زیر کر حضورن کر واپس حرکت میں تور فکر حضور اسلام چ الحمدللہ حیات باعث بے واپس پنی جائے بیٹھس حضور مکرو نماز پڑھے تم آشا سے کیا اسی کھڑی ہو سیا یا رسول اللہ میاز گو خوف تو کرو طویل سید خبر روحی مبارک ما کور پرواز بہ کے محض گئی سٹا پریشانی پتا جیل تو حرکت کر میں گو اطمینان حضور فرما عائشہ تشین پتا کین آج شب برات یت شب برات ما چھ رب العالمین کرک کرک کرناوان ہو چھوا کا سنفر یوزن پریشان حال چھ آز مگی میں ربا می پریشانی کر دور بکر پریشانی تس دور چھاکا سا اول سا نفر یزن صحتک مسئلہ چھ پریشان بیمار چھ آز مانگی میں بکرس آفیت عطا کہاں چھا مکر گنہ گار یہ گناہ منش پنن تو مسئلہ سن مجھے خراب کری آز مانگی میں ربس مانگی بکر تاسن گناہ نا عف گرز ہر چیز رب گوڑنے کس آسمان پر اعلان کرنا وان شو حل میں مستغفرین حل میں مبتلن چھاکا پریشان گنہ گار بکر تاسن پریشانی آشا توجہ برکس میں ربس دعا برا اتھے کن آج واریا حدیث آمد ادبار من اور بے جو حکم دنو رب العالمین نبی پاس من اگر یہ چھو تو یہ تو صبح سو روز یہ چھو مستحب یہ چھو فرض تو واجب اڑ حضرات چھو عجیب کات کرا دما چھو شب قدر ما چھو شب ادری کاری یا تو یہ شب قدر ما شب ادری تو چھو سنت یا مستحب فرض تو واجب چھو نا اتھے کن آج دیشے زیاد کو زیاد سنت یا مستحب واجب فرض چھو نا اگر کرے بہتر اگر کرے گنہ گار چھ کی لیکن خوش نصیب چھ سہ انسان یس رات مز کینت کے وہ کرے کیا انسان بوجھ تو مختصر وہ سڑ بری ریت سر جوٹ مز موضوع کرو ختم یت پہ نمبر اکھ بے دری آس یہ نہیں کہ ڈکس کران کران ڈکس کران کران گھس نہیں بہتر گو شونی تاز دم وضو کرت رب برکن کھڑا گسو پرو نماز کس رکس ہکو اگر کا صلات و تسبیح آش یسان صلات و تسبیح پیرتن تا چھو بڑ فضیلت اسلم صاحب ونیو کری صاحب صلات و تسبیح کت کان چھ پاری یا مولی نایت اللہ صاحب جی ونیو تی صلات و تسبیح کت کان پاری قرآن پاک تی پارو درود و دعا تی پارو اذکار تی کرو یہ یاد آش اور سر خود زیاد چھ پسند ربس ات تھل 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 زار پار اش پیر ہیر تو کیا ہیر تو ربس چھ مقصد زیاد ربس چھ یہ ٹینٹ گسے پتھر کچھ ٹینٹ آگو دعا مانگون بیا گو منگت ہون پرن چھ دعا دعا چھ کیا مانگون اش پیر جورا ترائی تو کیا ترائی تو اور تنہائی مان یہ چھ ضروری بروکن اکس بروکن بکس بروکن یہاں شرم کیا یہاں ات کیا گو کرن کمرہ بند اور پتہ کر ربس پنن گناہ ترائی پنن پھیر ربا گناہ چھ زیاد میں چھ پتہ لیکن چھ مغفرت ایم کھوتے کیا تو سر خود زیاد کیا کرو اسے دعا پانس قطر کرو دعا آلو ایالس قطر تے کرو دعا
پور مسلمان خطر کرو دعا پن کشیر خطر کرو دعا کشیر چ دزان دو کو دوچ بیچار پریشان گزان تمن لو کیم گزرام تمن خطر یم شہید کمن خطر کرو دعا ہر ایکس خطر کرو دعا اور پانچ آز ہر انسان پریشان ہر گھر چ پریشان کتل نفرو اس فون کرمت بہز بیمار مے کتو دعا ایمے جو کری اسلم صاحب بیچارہ سال بیمار سخت بیمار یہ چ خبر کتا ایت پٹو اس تم چ بیمار سانن گھر مز واریا کتا بیمار اڈن چ تم یمن گھرن مز لڑک تو کور رشتن واس نو تمن بیچارہ انتظام گسا منگے ربس عالمی رب العالمین چ از منان تلا منگ تو بکرمو عطا کتا نوجوان چ تم یم بے روزگار چ تم منگے رب العالمین کرس حلال روزگار عطا کتا چ تم یمن خاندر گمت چ لیکن بچ چھکن کی اللہ تعالی کنک اولاد عطا کتا چ تمن یمن اولاد لیکن تمن چن ہدایت کی دین اس پر کی تیت خطر کرو دعا رب العالمین کر تم کیا ہدایت غرض زیادہ کوشش کرو یہاں یہ رات گزارن کتھ مز اس دعا ون مز کرو اس ذکر ان مز کرو اس اور تود بوٹ چن کی وقت گھنٹے روید بہ بجائے کری بہ بجائے یہ دسن پورے نے زیادہ ٹائم کی اگر امن ٹائم مز قران شریف پرو ربش پنن قران شریف پرو سڑا زیادہ کیا پسند توپ چ زرا کز تے پریو حاج تے زرا کز تے پریو تو صلاۃ تسابی تسبیح تے پریو اور بے تہجد ست پریو یہ اللہ تعالیٰ سے کیوں منگت تے کرو منگ منگ کرو اللہ تعالیٰ کرن سون منگن قبول اور یہ اس ون اگر ات مز کا خطا مز سے کرن معاف اور یہ صحیح اس امت تہ پر دین عمل کرن توفیق و اخر دعوانا ان الحمدللہ رب العالمین مولانا تو کر دو تے کرس دو سی دبان دعا تے کرو کرے دعا سے پان پان سے کرن چلو منگی رب العالمین الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبرنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واعف عنا واغفر لنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين فانصرنا على القوم الظالمين فانصرنا على القوم الجابرين اللهم انصر الإسلام والمسلمين اللهم ذلل الكفر والكافرين أعداءك أعداء الدين ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين ونجنا برحمتك من القوم الكافرين اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم اللهم احفظنا يا حفيظ يا فياض اللهم احفظنا يا حفيظ يا فياض من جميع البلايا والأمراض من جميع البلايا والأمراض لا إله إلا الله الحليم الكريم سبحان الله رب العرش العظيم والحمد لله رب العالمين اللهم
Аллахумма инна насалука муджибати рахматик ва азаима магфиратик вал ганимата мин кулли бир вас саламата мин кулли исм Аллахумма ла тадаа лана замман илля гафарта ва ла хамман илля фаррайшта ва ла марзан илля дафайта ва ла маризан илля шафайта ва ла дайнан илля аддайта ва ла قرزن إلا أديتا ولا ميتا إلا غفرتا ولا ضالا إلا هديتا ولا عسرا إلا يسرتا ولا حاجة هي لك رزا إلا قضيتها يا أرحم الراحمين أي الله أي الله أي الله تشكر رب العالمين ربا تشين ناو الرحمن الرحيم أي الله شوي رحمة السلام أي الله شب برز ما شوف سو إعلان كران ربا شوين فرشتا سن إعلان كران شاكا س إنسان يزن گنه گار سمانگ پنن گنان اف ربا ایشی سری گنه گار چه برو ربا چیرز گرز ما چه بی ربا چیرز گرز ما چه بی أي الله شبز ما چه منان أي الله سری شی گنه گار أي الله ایشی گناہن مبت اے اللہ گناہ سوچ نا پاک من اے اللہ آش رحم تجرا اے اللہ سانن گناہ کراف اے اللہ سانن گناہ کراف ربا سانن گناہ کراف اے اللہ یم صغیرہ گناہ کر تم کر معاف یم کبیرہ کر تم کر معاف یم پوشید کر تم کر معاف یم کھلم کھلا کر تم کر معاف یم اچھا سید کر تم کر معاف یم اتھا سید کر تم کر معاف اے اللہ یم کنو سید کر تم کر معاف اے اللہ تو چک عالم الغیب ربا سانن گناہن کر ربا گناہ کر معاف اے اللہ عیب دار اے اللہ سانن عیبن کر ستاری ربا تو چک ستار لو یو اے اللہ ستار لو یو اے اللہ ونیتید کر ستاری اے اللہ امپت کر غفاری اے اللہ امپت کر غفاری اے اللہ تو چک غفار ذنوب اے اللہ سانن گناہن کر اف اے اللہ سانن عیبن کر ستر اے اللہ سر مشکل کر آسا اے اللہ ہر فرد مشکلات مبتلا ہر گھر مشکلات مبتلا اے اللہ سر مشکل کر آسان اے اللہ سر مشکل کر آسان ربا ایشی حاجت مند اے اللہ کاچن سوئی حاجت روئی کران اے اللہ چینز دروارس پر گئے کھڑا اے اللہ حاجت روئی کر اے اللہ سر حاجت کروا اے اللہ بیمار چاز اے اللہ روحنی بیمار چ اے اللہ جسمانی بیمار چ لا علاج بیمار چ اے اللہ تمامن بیمار کر شفا اے اللہ یم یت بیمار تمن کر شفا یم گرن مز بیمار تمن کر شفا یم آمین کرم ویل تمن کر شفا اے اللہ یم گرن مز بیمار تمن کر شفا یم ہسپتال مز بیمار تمن کر شفا یم نہ کہ منگن ول تمن کر شفا اے اللہ اشت کر شفا شفا یہ عاجلہ کراتا شفا یہ دائمہ کراتا شفا یہ مستمرہ کراتا اے اللہ واریان گرن مز لڑک تو کور رشتن واسمت اے اللہ عزتک مسئلہ چ اے اللہ معاشرس مز پریشان حالی گمت اے اللہ یمن لڑک تو کور رشتن واسمت چ ربا عزتک جوڑ کرو کاتا عافیتک جوڑ کرو کاتا اے اللہ عزتک جوڑ کرو کاتا اے اللہ یمن رشتہ گمت چ اولاد چکن کی تمن کر اولاد آتا اے اللہ اولاد صالح کرو کاتا دیندار کا اولاد کرو کاتا اے اللہ دیندار اولاد کرو کاتا اے اللہ یت مجلس مز یم لا اولاد تمن سوز اولاد یمن نیرینا اولاد تمن کر نیرینا اولاد آتا اے اللہ یمن نیرینا اولاد چن تمن کر نیرینا اولاد آتا اے اللہ یم گزرام تمن کر مغفرت سن آبا و اجداد گزرام تمن کر مغفرت سن بھائی رشتہ دار گزرام تمن کر مغفرت ربا جنت الفردوس کرو کاتا جنت الفردوس کرو کاتا قبر از منزل کرو کا آسان اے اللہ قبر بناو گلو گلزار اے اللہ واریا لڑک پرمیت لکھمیت بیت بے روزگار اے اللہ پریشان حال چ اے اللہ کفرس کن چ گسان بدل چ تمن پانس کن کھینچان ربا حلال روزگار کرو کاتا اے اللہ حلال روزگار کرو کاتا اے اللہ حرام نش کر حفاظت مشتبہ چیزو نش کر حفاظت اے اللہ مشتبہ چیزو نش کر حفاظت اے اللہ عاشق ہر سوال سن سائل سن سوال بوزان اے اللہ مجلس من یس یہ حاجت تست ربا
پربا یس یہ درہایت تس تہ روا یس یہ مشکل تس کر آسان یس یہ پریشانی تس کر دور اے اللہ آج چلا تو عفو قلم اے اللہ تمام کر مغفرت اے اللہ تمام کر مغفرت اے اللہ یہ مجمع کر قبول پن بارگاہ مز کر قبول اے اللہ پن بارگاہ مز کر قبول ربا یہ مونگ تہ کر آتا یہ منگن رو تت کر آتا پن کرم سید کر آتا پن کرم سید کر آتا پن فضل سید کر آتا اے اللہ وسیل شانہ حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم وسیل شانہ حضرات صحابہ وسیل شانہ حضرات اولیاء اے اللہ یس مجلس مز یس نیک چھ سچی وسیلانہ تم سن توفیل کر سان گنان اف سن حاجات کر روا سن مشکل کر آسان سن پریشانی کر دور اے اللہ واریا لوکو چھ درخواست سوال کر مت اے اللہ یمس یہ حاجت تس تہ روا یس یہ مشکل تس کر آسان یس یہ پریشانی تس کر دور اے اللہ اس یتس کال تج اس تج با ایمان ربا یل نیجے تل نیجے ایمان سان ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وآخر دعوانا ان الحمد للہ